سلیبس بݨوا گھدے سرائیکی دا۔ سرائیکی دے لیکچرر کجھ نہ کجھ ہن، کتھائیں نہ کتھائیں تھوڑی ٻہوں ٹیچنگ تھیندی پئی ہے۔ ظاہر ہے یونیورسل کائے نہیں، اوندے واسطے سٹرگل ہے، لیکن سندھ وچ اساں بالکل ایبسنٹ ہیں، ساݙی نان ریکگنیشن وی ہے۔ عوامی جمہوری پارٹی سندھ دی ہک پارٹی ہے، اور نور سئیں روجو صاحب ساݙے نال ہن، عوامی جمہوری پارٹی سندھ دے صدر ہن، ساݙے دوست ہن۔ انہاں دا لکھ آدر ہے، اساں ہر دفعہ انہاں کوں سݙیندے وی ہیں، اور انہاں دی بڑی مہربانی کہ اے ساݙی سݙ دے اتے آندن، شرکت کریندن، ساݙے نال ڳالھ مہاڑ وی کریندن، رتوکے اساں کٹھے ہیں۔ تے ہݨ میں ریکویسٹ کریساں کہ سئیں ہوریں کولوں، سئیں رہوجو صاحب کولوں، کہ او ایں معاملے دے اتے تھوڑا جیہاں ساݙے نال الاون ہی سہی، ساکوں کوئی تسلی ہی ݙیون جے ݙے سڳدن۔ تے سئیں ہوریں کوں سݨدے ہیں، اوندے بعد ولا پروگرام the agenda جیڑھا اڳوں تے ودھیسوں۔ مہربانی۔ دوستو، ساتھیو، بھائیو، بہنو، السلام علیکم۔ کجھ سندھی سرائیکی مکس، میں ایہی کوشش کریندا ہاں ته سندھی سرائیکی کوں مکس ڪري ڳالهايان ۽ جتان ضرورت پئي ته اردو کوں به استعمال ڪريسان. ڪجهه ڳالهيون آهن جيڪي مين ڪرڻ چاهيندا. هڪ دفعي ڳالهه ٻولهه ٿي ڪنهن پنجابي دوست نال، انهي ميري آڏو هڪڙا سوال رکيا ته ڪنهن سرائيڪي يا ڪنهن سنڌي يا ڪنهن بلوچ يا ڪنهن پختون نال جڏهن به اسان جي ڳالهه ٻولهه ٿيندي پئي آهي، تڏهن پاڪستان ٺهڻ کان پڇي جيڪي مصائب آهن، انهن دا ذڪر ٿيندا پئي، ذاڪري وانگر. فضائل دا ذڪر ٿيندا ڪونهي پئي. انهي جي سبب ڪهڙي؟ مين آکيا، پاڪستان جي لاءِ پهلي قرارداد پاس ڪريندڙ سنڌ اسيمبلي آهي، سنڌ آهي. ۽ انهي قرارداد کي جيڪڏهن پڙهيا وڃي، اها هسٽري ۽ تاريخ دا حصہ آهي، آن the record آهي. انهي صاف ۽ واضح لکيا پيا آهي، ڇهه مسلم اڪثريتي رياستين، اهي آپس ۾ مل هڪڙا ملڪ ٺاهيسن، جيڪو قومان کي انهن دا حق ڏيسي، انهن جي حيثيت کي قبول ڪريسي ۽ انهي نال اڳتي وڌسي. انهي دا نتيجا نڪتا ڪهڙا؟ سنڌ جي اسيمبلي جو قرارداد پاس ڪرائي، سنڌ جي پهلا گادي دا هنڌ ڪراچي ڏتا، سنڌ جي پاڪستان کي پهلا ليڊر قائد اعظم سنڌ جو ڏتا، انهي دا پهلا ٽوڙ ڪهڙا نڪتا؟ پهلا ٽوڙ اهو نڪتا ته اسان ڏي جيڪي به شهر آهي ۽ اسان ڏا جيڪو به وڻج واپار هيا، اسان ڏي جيڪي به زمينا هيا، اهو سڀ هندستان جو آيل مسلمان ڀراوان کي الاٽ ڪيتا گيا. اسان ڏا مڊل ڪلاس، اسان ڏا بيوروڪريٽ، اسان ڏا لکيل پڙهيل ماڻهو، اسان ڏا واپاري ماڻهو، انهي کي مذهب جي نالي تي سنڌ جون خارج ڪيتا گيا، ٻاهر ڪڍيا گيا. دنيا جي تاريخ پڙهو، جنهن به قوم جي مڊل ڪلاس کي خارج ڪيتا گيا، اتي ڪسان ۽ مزدور ڇوڙي گيا آهن، انهن قومان گهڻا عرصا سروائيو نهين ڪيتا، اهي زنده نهين رهه سگهيا، انهن دا نام و نشان ختم ٿي گيا. پر سنڌ جي مٽي جي خمير جي اها خاصيت هئي جو آهسته آهسته ان صرف اپڻي مڊل ڪلاس کي ڊولپ ڪرڻ جي ڪوشش ڪيتي، تعليم چ حصا ڳنڍيا، ڪاروبار چ حصا ڳنڍيا، اپڻيان ملڪيتان وڃاوڻ جي باوجود اپڻي ملڪيت کي بچاوڻ جي ڪوشش ڪيتي. انگريز گورنمينٽ سڄي هندستان چ زرعي اصلاحات لاڳو ڪيتي گئي، پر سنڌ اندر حر تحريڪ کي ڪچلڻ جي لاءِ پنجاب چون ۽ ٻئي صوبان چون ماݨہوں چا انگریزیں سندھ اچ سيٽل ڪيتا. اسان جا اهو علائقا جتان حر تحريڪ وڌيڪ اثرائتي هئي، انهي سڄي علائقي اچ سيٽلر بحال ڪئي، انهي کي زمينان ڏتيان ڳيان، انهي کي ڪاروبار ڏتي ڳئي، انهي کي تحفظ ڏتي ڳئي. انهي جا نتيجا اهو نڪتا ته اسان اتي ول به سروائيو ڪرڻ جي ڪوشش ڪيتي، ٿورا گهڻا اسان اپڻي پيرين تي بيهڻ چ ڪامياب ڳئيسي. انهي کان پڇي مسلسل اهي سڀ شيان ٿينديان رهيان. اسان جڏهن سنڌ جي حقين جي ڳالهه ڪيتي ته ملڪ جي مٿون ون يونٽ مڙهيا ڳيا ۽ انهي ون يونٽ جا نتيجا ڪيا نڪتا؟ اسان جي شهر ڪراچي، حيدرآباد، سکر اسان کان کسي ويا. اتان ڌاريان کان آباد ڪيتا ويا. اهو سڄا ها پاڪستان ٺهڻ جا نتيجا. اسان جڏهن ڪالا باغ ڊيم جي خلاف جدوجهد ڪيتي سنڌ جي طرفون، اسان جڏهن آواز اٿاريا، تڏهن ملڪي مفادان کي ترجيح ڏيڻ جي ڳالهه ٿي. انهي دور تي اسان لاءِ اهو ئي سوال آهي ته ملڪ جا چار صوبائي اسيمبليان، ان جون ٽي صوبائي اسيمبليان جڏهن ڪالا باغ ڊيم کي رد ڪريندي پين، سنڌ assembly, K P K assembly, Balochistan اسيمبلي، ته چئين صوبائي اسيمبلي جي صرف هڪڙي پنجاب صوبائي اسيمبلي رهندي پئي آهي ۽ پنجاب انهي کي ملڪي مفاد جا نعرا ڏيندا پيا ته ملڪ هي ڪٿان؟ هن جيڪڏهن انهي ٿوري پس منظر تي وڃون، ملتان تائين جيڪي راجا رنجيت سنگهه ڪاها ڪيا، سنڌ کي غلام بناوڻ چاهيا، اسان جا جيڪو پاڪستان جا خيال ۽ تصور ڏيندڙ شاعر علامه اقبال، ان ڪهڙي پاڪستان جا تصور ڏتا، ڪهڙا خيال ڏتا؟ 1935 چ الهه آباد چ علامه اقبال جي صدارت وچ ٿيندڙ مسلم ليگ دا اجلاس، جنهن چ پاڪستان دا ذڪر ڪيتا ۽ موجوده پاڪستان جيڪو هي، انهي دا ذڪر آ، بنگال دا انهي جو ذڪر ڪونه آ. مسلم ليگ سندس صدارت ٿيندڙ اجلاس چ سندس تجويز کي رد ڪيتا. ته اسان جي پاڪستان چ رهندي سي ۽ رهندي پئي آهيون ۽ جنهن ملڪ جي ڳالهه ڪريندي پيون، اهو ته پاڪستان دا تصور ۽ پاڪستان دا خيال ڏيندڙ علامه اقبال، انهي جي صدارت ٿيندڙ مسلم ليگ جي اجلاس ان کي رد ڪر چڪا آهي. رد ٿيل خيال تي ملڪ جي اسان رهندي پئي سي ۽ اهي ملڪ جي وچ ملڪي مفادان جي جيڪا به ڳالهه ٿيندي پئي آهي، يعني سينٽرل پنجاب جي ڳالهه ٿيندي پئي آهي. انهي سنڌي دا ذڪر ڪونهي، سرائيڪين دا ذڪر به ڪونهي، بلوچ ۽ پختون دا ذڪر به ڪونهي. انهي کان پڇي انهي جي آڏو الاهي ساري جيڪي سو سياسي مسئلا ٿا ان جي آڏو. سڀ کان پهلو جڏهن بنگلاديش، بنگال ۽ اوڀر پاڪستان جي نالي چ پاڪستان چ شامل آ، تڏهن ڪيئن ٿيا؟ ان جي دائمي اڪثريت هئي جيڪا سينٽرل پنجاب کي قبول نه هئي. اسان اولهه پاڪستان جي سڀ صوبي گڏيج به انهن کان قومي اسيمبلي چ گهڻي نه هسي، آبادي چ گهڻي نه هسي، باوسائل گهڻي نه هسي، انهي زماني جي ڳالهه آهي. ته دائمي اڪثريت سينٽرل پنجاب کي قبول هئي ڪانه. ان موجوده پاڪستان چ جو سرائيڪي کي غلام بنا ڪي، اپڻا حصا بنا ڪي، پنجاب دا حصا بنا ڪي، اها اپڻي اڪثريت جي بنياد تي حڪومت ڪرڻ چاهيندي. ته انهي جي ڪري اسان سمجهندي پيون ته اهي ملڪ جا جيڪي به صورتحال آهي، سياسي صورتحال آهي، اها سياسي صورتحال ڪنهن به مظلوم ۽ محڪوم قوم جي حق چ هي ڪانه. انهي معنيٰ پهلون پاڪستان ٽوڙ ڏون حصي ڪيتا ۽ اهي ساڳي ماڻهو، ساڳي اسٽيبلشمينٽ، ساڳا رولنگ ڪلاس، حڪمران طبقه جو هي، اهو انهي ساڳي نهج تي بيٺا آهي اور ساڳي فارموليشن تي بيٺا آهي ۽ ساڳا ملڪ ٽوڙڻ چاهيندي پئي ۽ اپڻي مفادات کي ترجيح ڏيڻ چاهيندي پئي. هن ان سلسلي چ ڏو چار ڳالهيون آئون ۾ ڪرڻ چاهيسان. نمبر 1 ته سياست جيڪو عام طور تي سمجهيا ويندا پيا ته سياست معنيٰ مفادين جي جنگ آهي. جيڪڏهن ائين هي ته اسان جي قومي مفاد اسان جي مفاد نه هين ڪي؟ اسان کي اپڻي قومي مفاد لاءِ سياست نه ڪرڻ کپي ڪي؟ علمي ادبي تنظيمان به هجن، سماجي تنظيمان به هجن، ثقافتی تنظیماں به ٿينديون آهن، انهن جا سرگرميان به هونديون آهن، پر جيسيتائين اسان انهي سموري سرگرمي کون آپڻي انهي سياسي مفادان سان ناهين ڳنڍيندي آهيون ۽ قومي مفادان the تحفظ جي سياست ناهين ڪريندي آهيون، تيسيتائين اسان جا آواز اتنا گهڻا بلند ڪونه ٿي سگهندا. ننڍڙي ملڪ وڏا ملڪان نال وڙهي آهن. تاريخ تي اهي تجربي آهن، تاريخ تي انهن جا ذڪر آهي. ويٽنام ننڍڙا ملڪ آ، آمريڪا سپر پاور آ، فرانس پوء ايندي پاسي آ. ان جي باوجود سڄي دنيا تي مظلوم قومان ۽ مظلوم عوام ويٽنام سان گڏ آ. ان جا نتيجا اها نڪتا ننڍڙي تتڪڙي ملڪ ويٽنام کان آزادي گهدي، خودمختياري گهدي. انهي کان پڇي ٻه ٽي ٻيا ڳالهيان به ڪيتيان وينديون آهن ته رشين انقلاب جيڪو آهي ڌرتي تي پهلا انقلاب آهي، ڪامياب انقلاب. انهي جي پڇيون ناڪام انقلاب آهي، پيرس ڪميون دا ناڪام انقلاب آهي. 70 کان پهلي 1905 چ روس جي بذات خود ناڪام انقلاب آهي. پر اسان جي آڏو ته اهي سڀ ڪامياب انقلاب، ڌرتي ڌوڏيندڙ روس دا انقلاب، انهي کان پڇي چين دا انقلاب، ويٽنام دا انقلاب ۽ دنيا جي ٻئي خطي جي انقلاب اسان جي پڇون موجود آهي، کڙي بيٺي آهي. انهي جي باوجود اسان اڃا تائين اتي ئي ڪيون بيٺي آهيون؟ انهي چ اسان جي آپڻي ڪوتاهيان، آپڻيان ڪمزوريان آهن. هڪڙيان هونديان آهن قومي خوش فهميان، ٻيا هونديان آهن انهي کي احساس برتري به سڏ سگهندا پيا، ٻيا هونديان آهن قومي احساس ڪمتريان. اسان گهڻا عرصا احساس ڪمتري جي دٻاء چ رهيون، انهي جي ڪري اسان آپڻي صلاحيت کون، آپڻي خاصيت کون، آپڻي ٽيلنٽ کون اسان نهين سمجهه سگهيون. انهي جي ڪري مين سمجهدا پيا ته اسان کون اهي سڀ شيون رکڻ کپن. ٻه چار ڳالهيان جيڪي اختلافي هان، جيڪي هتان بحث هيٺ آيا. ميرا آپڻا خيال اهو آهي ته پبلڪ پليسز تي بجاء جيڪي به نظرياتي نقطه نظر جا اختلاف آهن، ٻولي جي مسئلي تي اختلاف آهي، مفادن جي مسئلي تي اختلاف آهي، ته اهي انٽليڪچوئل ليول تي بحث مباحثي ٿيڻ کپن. دوستاڻي ماحول چ اهي بحث مباحثي ٿيڻ کپن. اهڙي اعتراض اسان ڪڻون به هوسن. ان اعتراض دا اسان برملا اظهار ڪرون، معنيٰ اسان دا مخالف جيڪو چاهيندا پيا آهي ته سنڌي، سرائيڪي، بلوچ، پختون انهي دا ڪوئي نيچرل الائنس جيڪو ٿيندا پيا آهي ۽ هڪ ٻئي جي جيڪي نيچرل الائنسز جي ٻهڻ واري ماڻهو آهن ته انهن نا مثال طور سنڌ جي تاريخ جيڪڏهن پڙهون ته قديم سنڌ دا جڏهن به ذڪر نڪري ٿي ته اسان سنڌي سرائيڪي ته گڏ رهيسين. هڪڙي جسم تي ڏو حصي رهيسين. اسان جا حڪمران ساڳيا رهيا آهن. سنڌ جي گادي دا هنڌ ملتان به رهيا آهي. ملتان کون خطرا آهي ته سنڌ کون خطرا محسوس ٿيا آهي. رنجيت سنگهه جي ڪاهه ٿيندي پئي آهي ته سنڌ جي ماڻهو به انهي جي خلاف اٿندي پئي ۽ ان تحفظ جنگ ٿيندي پئي آهي. ته انهي حساب نال اهي سڀ جنگيان جيڪڏهن اسان پراڻي تاريخ سڄي پڙهون ۽ انهي زماني چ اسان جيڪڏهن ايرانين جي حملا جيڪي اسان جي سنڌ تي ٿين ۽ ان سڄي بيلٽ تي ٿين انهي دا ذڪر پڙهون، يونانين دا پڙهون، ارغون ۽ ترخان دا پڙهون، عربين دا پڙهون، اهي سڀ شيان پڙهون ته انهي سموريان شيان اسان جي لاء اهو ثابت ڪريندا پين ته اسان ماضي کان وٺي انهي وقت تائين اسان هڪ آواز رهي آهيون. ڪجهه عرصا اسان جا جيڪو رولنگ ڪلاس آهي، سينٽرل پنجاب جا جيڪو حڪمران طبقا آهي، اهو سنڌ جي انٽليڪچوئل کون، سرائيڪي جي انٽليڪچوئل کون، موقعي پرست انٽليڪچوئل، ايڪچوئل انٽليڪچوئل جي مين ڳالهه ڪونهي ڪريندا، بلوچ انٽليڪچوئل کون، پختون انٽليڪچوئل کون، سڀني کون خريد ڪريندي رهي آهن ۽ انهن کون آپڻي مفاد جا ٿيوري ۽ ٿيسز لکائيندي رهي آهن. ۽ اهي اثرائتا به رهندا پيا. جڏهن ميڊيا دا انهي کون ڪوريج هجي، انهي کان وسائل هجن، انهي کان سڄي گيپ آف ڪميونيڪيشن جيڪا آهي اقتداري ڌر تي معاونت جي ڪري اها ختم ٿيندي هجي ته اهي ظاهر آهي عام ذهن تي اثر انداز ٿيندي پين ۽ اسان کون انهي دا ٽوڙ ڏيوڻ کپي. ته مين ڏو چار ڳالهيان اهي ڪرندي پيون ته سنڌي ۽ سرائيڪي، پختون، بلوچ اهي ملڪ تي مظلوم قومان به آهن، محڪوم قومان به آهن. انهن جي وسيلن جي لٽ ڦر به ٿيندي پئي آهي ۽ اهو سڄا سينٽرل پنجاب چاهيندا پيا. جنهن کي پنجابي هڪڙي شاعر آکيا ها، بکي رہ گئے میں اور تو، لٹ کے کھا گیا جی ایچ کیو۔ لاهور جي شاعري آهي، پنجابي جي شاعري آهي، اتي به اها احساس آهي ته جتان جتان اهڙي قسم جا احساس آهن، ان احساس کي اسان گڏڻ کپي، ان کي هڪ ٻئي نال ملاوڻ کپي ۽ جيڪي به اعتراض جوڳي مسائل آهن، بحث مباحث آهن، اهي انٽليڪچوئل ليول تي اهي ٿيڻ کپن، اسان ان کي موسٽ welcome ڪريون. ۽ انهي موسٽ welcome جي نتيجي اچ آئو ته ٻهون، ڳالهايون، لکون، پڙهون ۽ ان تي بحث مباحثي ڪرون. جنهن شين تي اتفاق آهي، انهي تي گڏجي عمل ڪرون. جنهن شين تي اعتراض آهي ۽ اختلاف آهي، انهي کي في الحال جيڪو آهي سو پينڊنگ تي رکون. انهي کي طئي ڪرڻ جي لاء ڏوجهي بحث مباحثي جي موضوع تي آڻون. مهرباني. شڪريه. بڙي مهرباني، رهوجو صاحب.